يقول يا وقت ناره في حش الحر شعال، قصدك بحربك باتخيف الأسودي، ما همني حربك ولا جور الأحمال، أو من نقض عهدي وقرر جحودي، جور الشدايد يا زماني والأهوال، ما شيتنت عزمي ولا لا نعودي، بالعز أنا بعيش وأموت رجال، وتكفن العزة بجوف اللحودي، بالعز أنا بعيش وأموت رجال، وتكفن العزة بجوف اللحودي، من عزني يلقى المعزة والإجلال، ومن صد عني ذاق قصوى الصدودي. شوف عادنا يا وقت للحمل شيال، في معركة دنياي بثبت وجودي، واتنص على الذلة ولو جيش هرتال، ما دام عزي والكرامة جنودي، واتنص على الذلة ولو جيش هرتال، ما دام عزي والكرامة جنودي، ودوس أنف الذل واتباع الأنذال، واطلق على رأس المذلة سكودي، وارسل قصيدة عاجلة بث ورسال، يوصل صدى قيفانها كالرعودي. يا لعن ابو من يرتضي عيش الإذلال، ذي عاش بين أغلالها والقيودي.